كن صاحب الاولاد للي دنيا تهيا ان پوری کائنات جي ٺهڻ جو سبب امام الانبياء امام الانبياء نه اچنا ته کائنات نه جن کوثر رضيتا جن کي خدا وند ڪيا ان صاحب الاولاد للي دنيا تهيا سو ابر کرم مہر زیا ختم نبیا یا گال سچی گال سچی گال سچی اللہ رکھو سونے جو خود نام محمد چم جی تھا ونجن چپڑا وٹھن نام ساز خود اللہ رکھو سونے جو خود نام محمد چمجی تھا ونجن چپڑا وٹھن نام ساز خود تاثیر بدیا یہ گال سچی گال سچی گال سچی کوثر دی عطا جن کے خدا بند کیا ان صاحب الاولاد لے دنیا ٹھہیا جہ پاک جسم تے نہ کدہ مکھ ہوئی ویٹھی دنیا میں یہ ہکڑو جسم آ جنکے اللہ تبارک و تعالیٰ ایڈو پاکن پاک بنایا ہوا جو مصطفیٰ جی جسم اتر تے اللہ تعالیٰ مکہ کے ویڑ بندہ کرے امام الانبیاء جی جسم اتر تے کرے مکی یا کنی نبی جہیں اللہ جہیں پاک جسم تے نہ کدہ مکہ ہوئی ویٹھی ان میر منور جا کچھ میں قدم پہ دھرتی جے پاک جسم تے نہ کدہ مکھی ہوئی ویٹھی ان میر منور جا چمے قدم پہ دھرتی ایں داتی بڈبری ایں داتی بڈبری تھی وہن سان تکھیا ایں داتی بڈبری تھی وہن سان تکھیا یا گال سچی گال سچی گال سچی کوثر دی عطا جن کے خدا بند کیا ان صاحب الاولاد لے دنیا ٹھہیا سو ابر کرم مہر ضیا ختم نبیا یا گال سچی گال سچی گال سچی جن دی تائی روح ایں دل آہے زبانی سیف اللہ کند میں دوست جی پیو مدہ بیانی حالے جوی تعریف سا تسکین ملیا یا گال سچی گال سچی گال سچی